ٿي وئي آ جو جوانيء ۾ تو ڏاڙهي رکي آ. دوست يار هڪ جيڏا پيا چون اڙي ڇا ٿي ويو آ توکي جو هاڻي ئي تو ڏاڙهي رکي آ. جڏهن ڪراڙا ٿياسين ته پو مسجد ۽ مصلو پو ڏاڙهي رکجان. هاڻي مسلمان به چوي ٿو بابا ڇڏ الله جي رسول کي هل گهوٽڪي جي چونڪ ۾ علي حجم وٽ ڏاڙهي ڪوڙا. هاڻي جنهن وقت ۾ سيلون تي ڏاڙهي ڪوڙائڻ جي لاء ويٺاسين، پوء سمجهجان ته محبت رسول وئي هلي. قرآن ٿو چئي قل ان ڪان آباؤڪم وابناؤڪم واخوانڪم وازواجڪم وعشيرتڪم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساڪن ترضونها احب اليڪم من الله ورسوله ڏهون سيپارو سورة توبه ٿو پڙهان الله سائين فرمائي منهنجا سهڻا محمد تون پاڻ اعلان ڪر ته او مسلمانو جيڪڏهن توهان جا ابو اما، توهان جون اولاد، توهان جون زالون، توهان جا ڀائر، توهان جون ڀينرون، توهان جون جڳهون، توهان جون محلاتون، توهان جي تجارت ۽ واپار الله ۽ الله جي رسول کان وڌيڪ محبوب آهن، فتربصوا پوء رب جي عذاب جو انتظار ڪجو.